با درود از دفتر مرکزی رادیو آزادی در شهر پراگ، شعله گلخوجه هستم. چون همیشه در همین وقت در خدمت شما و حال و ساعت با وقت پراگ 10:02 است. البته ما 2 دقیقه دیرتر شروع کردیم، ولی فکر میکنم شما انتظاری شنیدنی به هر حال سرخط خبرهای تاجیکستان و جهان هستید و من هم چند خبری رو میخوام به سهم شما برسونم و بعداً فراموش نکنید که همه شما عزیزان رو در بخش مستقیم برنامه خبری هم منتظر میشوم که چون همیشه ساعت 1 به وقت پراگ پیشنهاد شما عزیزان خواهد شد. خب با نزدیک آمدن شروع دعوت به خدمت در ارتش، تعداد زیادی شما به ما سوال میدید که چگونه است، شروع شده است یا نه. باید بگم که فرمان علاقه از سوی رئیس جمهوری تاجیکستان صادر شده است و انتظار می رود که از 1 اکتبر علاقه دعوت به خدمت تیرماهی آغاز شود و در پس منظر فرمان باید بگویم که چند روز پیش علاقه خود رئیس جمهور هم وقتی در بدخشان بود از آن نگرانی کرد که جوانان در شهر خاروغ از خدمت در ارتش سرپیچی میکنند و او حتی گفت که اگر لازم شود چنین کاری خواهد کرد که بگذار جوانان نخست در ارتش خدمت کنند و تنها بعد از این حقوق پیدا میکنند که در دانشگاه دانشجو شوند. و به هنگام گفتن این خبرم حالا بعضی خبرها به ما میرسد که دادگاه نظامی تاجیکستان برای از بین بردن دیدافشین و چند نفر از نظامیان را هم با این گناه زندانی کرده است و در این باره ما برای شما در برنامه خبری تفصیلات خواهیم داد و باوری دارم که این موضوع برای شما بیننده جالب است، چون طوری هم گفتم شما زیاد در این باره از ما میپرسید. و بالاخره پرونده فرد متهم در قتل و تجاوز دختر 5 ساله تاجیک در دادگاه پاسخ میگوید. انتظار میرود که فردا در سرپخ و محکمه دادگاهی الکساندر سیومی، نفری که در تجاوز و کشتار هویدو تیلوزاده 5 ساله متهم است، شروع شود. کشتاری که در ماه ایول امسال صورت گرفت تا دیر باز در سرخط رسانه‌های تاجیکستان و روسیه قرار داشت و الکساندر سیومین باشد در حبس پیشکی قرار گرفت. در پی این حادثه طوری هم شما اگر در خاطر داشته باشید رهبران شعبه پلیس وزارت امور داخلی روسیه در نویه سرپخ و نیز از مقامهایشان برکنار گردیدند و کارمندان پلیس برای بی‌اعتنایی به عرض ساکنان نسبت به کودک آزاری که بعداً هویدا را به قتل رساند از وظیفه‌شان گرفته شدند. خب در حالی که شورای حقوق انسان در نزد پرزیدنت روسیه گفته است در مورد جزا گرفتن قاتل طفل 5 ساله تاجیک هویدو در سرپخ و شکی نیست، به هر صورت ما هم این قضیه را پیگیری داریم و در برنامه امروز تلاش میکنیم که از تفصیلات نو در این قضیه با شما خبر بدیم. خودسوزی برای گردنبند در ولایت ختلون در پی جنجال با خانواده شوهر یک زن 26 ساله برای خودسوزی به جان خود قصد کرده است. پیوندان این جوانزن میگن بنابر جنجال‌های پیوسته او چندین بار خواسته است از شوهرش جدا شود، ولی باز هم با کمک ناظران منطقوی و دیگر مسئولان جماعت آنها آشتی کردند. چون و چرا این حادثه رو ما کمی دیرتر با شما در برنامه خبری شهر میدیم. قلفینه خطرناک و یا کی در قلفینه ها سوزن میخلاند. در استرالیا چندین حالت را اشکار کردند که در داخل قلفینه ها سوزن خلاندند. پلیس به تحقیق این حادثه ها پرداخته است، هرچند تا به حال برایشان روشن نیست که این عملکاری دستی کیست و با کدام هدف انجام می شود. با این همه مقامات انتظامی هشدار میدهند که برای چنین جنایت مهلت طولانی زندان پیش بینی شده است. پیشنهاد درباره به نام احمدشاه مسعود یا برهان‌الدین ربانی گذاشتن خیابان و یا باغ در دوشنبه، چنین پیشنهاد در آغاز مراسم شهید صدا داد که با تشبث سفارت افغانستان در پایتخت تاجیکستان برگزار گردید. با گفته همکاران ما در این چهاره‌بینی بیشتر از همه اسم شهید احمدشاه مسعود و برهان‌الدین ربانی ورد زبان ها بود و از خدمت‌هایشان در صلح تاجیکان نام برده شد. در این باره ما برای شما گزارش پیشنهاد خواهیم کرد و بیننده عزیز با چند خبری هم روی دست ما هست که همکاران ما در بلان کار میکنند و فکر میکنم که تفصیلات بیشتری این رو ما در برنامه خبری بازم برای شما پیشنهاد خواهیم کرد. و یک خبر جالب دیگر هم از همکار ما از ولایت ختلون به تازگی به دست ما رسید که گفت که در سرتراشخانه های این ولایت تراشیدن موی سر و گرفتن ریش با تیغ و اینکه طوری با اصطلاح ما میگیم لز و مند شده است و
ҳатто гуфта шудааст ки барои истифодаи теғ сартарушҳоро минбаъд ҷарима хоҳанд кард ва мақомоти беҳдоштӣ ин амрро ба хотири ҷилавгирӣ аз густариши бемориҳои сироятӣ дар миёни муштариёни сартарушхонаҳо арзёбӣ кардаанд, дар ҳоле ки худи сартарушиҳо мегӯянд дар ин ҳолат масалан онҳо хуб даромадашонро аз даст медиҳанд ва бештари худи муштариён онҳо ҳам мехоҳанд ки ришу гемӯи сари онҳо бо теғ гирифта шавад. Хуб тавре ҳам агар шумо дар ёд дошта бошед, мо ҳафтаи гузашта дар ин бора ҳам як гузорише барои шумо аз пойтахти Тоҷикистон пешниҳод карда будем, чун гуфта будем ки мақомоти беҳдоштӣ дар сартарушиҳо ва дандонпизишкиҳо рейд мегузаронанд то ин ки масалан бубинанд ки то куҷо дар он ҷо қоидаҳои беҳдоштӣ риоя мешаванд ва онҳо ҳатто чанд ин гуна муассисаҳоро баста буданд. Албатта агар хостед шумо ин мавзӯъро метавонед дар озоди видео канали махсуси мо дар YouTube пайдо кунед. Ҳамин гуна гуфта мешавад ки имрӯз қарор аст ҳукми ёки баррасии мурофиаи додгоҳӣ Бобоҷон Ширинзода ки ҳамсарашро бо зарби 13 корд ба қатл расонда буд шурӯъ шавад. Ҳафтаи гузашта тавре ҳам шумо хабар доред бояд муҳокимаи додгоҳӣ оғоз мешуд, вале бинобар наомадани вакили дифои Бобоҷон Ширинзода ин муҳокимаи додгоҳӣ ба рӯзи сешанбеи ин ҳафта ба таъхир гузошта шуд. Хуб албатта мо ҳамаи хабарҳои ки аз пайгирӣ дорем ва дар 3 соати дигар шуморо дар пахши мустақими барномаи хабарӣ бозам мунтазир мешавем.